As nossas guerreiras, nerd dragões, nerd caçada, nerd me pira, nerd me paga aqui, minha gata menina espada pirina, peguei um barulho de graça. Siz az kuzey ilişkilerin tamam Kaşmir'ken bayan beni. Mihrbani de mihrbani kerit. Ay çok sevap ziyanın, ay çok hac ziyanın. Kırmızı efendim soğuk aldı peki. Soğuk aldı bir yasın. İçerisi seni planlayıp soğuk aldı. یہ ویڈیو تیوتا شیئر تاکہ آج گھا بہ مصیبت نش آزاد مے کرتو آج مصیبت نش آزاد تاکہ بہ ہکان بچت یہ کرت اس نہ دہ تو نہ رات یم بچ سن سی رات دہس آن کاشن اس نندر تی وی کر کھین اس گئی ٹور وری برابر نہ شونگن سی السلام علیکم ناظرین تو چوچان کے جی این میڈیا نیٹورک تو بچس تہس میزبان شافیہ ریاض ناظرین اکلٹے بے آئے ایسے شہر سری نگر پیٹن تقریباً 70 کلو میٹر دور صرف امہ باپت کہ یت نسن اس نشن اک شیر خور بچہ امس ونکس سانہ مدت ضرورت یم سند ناو نومان سیار چنس وانس محض ٹور وری تو کڈنی تو لور ڈزیزس مز مبتلا یم کن ڈاکٹر سند ون امس شیر خور بچس امس پھلونس گلابس لور ٹرانسپلانٹ کر ات سن کڈنی تہ پرابلم یت علاج کر ضروری تمہیں پہ ہکن یہ پنج زندگی اک نارمل انسان ست پہ گزرت ولی کرو اندین گرکن ست کات بات زان کوشش کرو اس یہ نومان سیار ٹور بچہ ان کر پہ ووت یہ دود کیا علاج کرو ان ونیک تان تھی امس مدر امس کوتاہ ٹائم گو اس زین پہ دہ زین وز اوسا یہ نارمل ٹھیک پہ پہ گئی تم کہ رات کی وات اسلام آباد ناگ بہت تب تھوڑی آئی تین تل امس دم کام بھائی تب تھی گئی کام بھائی شروع پہ ٹھج نا کام بھائی کھین تو اس دمو کرہن مزن تو یوں تھی شہر مول پہ شہر اس ڈائ ود تی چلان علاج شہر تب پہ پہ تھک پہ سارے بیے مدد وات نبر نیو پہ نبر پی جی ایچ اندی تم پہ شکر خدا کن تم لکن تم امس ہیلپ ونس تم کور کہ یہ ونکن تہندی سی ونکن نیو تک ٹھیک اس نظ کھین مے ترے کور مے نا سہو مے بغل اگر تم مدد کرو پرواہ کرو ثپ کی وی کرو تم بچہ سند موجود ثپ امس موجود کرو تھی ہمت کرو ثپ کرام تہ بوزو کیا نومان سیار مدر ہند ون تو ولو زانو کیا یہس فادر سند ون تو کچھ ونکس سانہ مدت ضرورت تو کوتا مشکل ان گان یم سات یہ ٹور بچہ رات ہشارے روزان کیا امس تکلیف اس امس مرض تم کن زیادہ کشن تو یہ بچہ اس یہ رات ہکان شنگت کھین کی امس یہ کشن زیادہ ستان تھی ونو حس کیا دلیل پور تو ڈاکٹرن ہند کیا ون تہ کوتا رقم امس لگان رۄپیس باہ لچھ تم ایسٹمیٹ فایل دتمت امس لگ مے باہ لچھ روپیہ لگ امس
یہ زومت باہشت گرام باہشت کلو باہشت گرام چھ زومت دہ کلو ونکین وزن امس لگمت روپیس دہ لچھ یہ دہ کلو وزن ونکین امس بچس یہ ٹور بچہ دہ کلو وزن واتن امس روپیس باہ لچھ پہ لگمت بہت مو ٹوٹل کھین مے وی ذہن دماغ تم کر بہ کیا کر امس بچس مے تم دپان لور تو کڈنی ٹرانسپلانٹیشن امس باہ لچھ روپیے ضرورت ویس بہان تمام کشمیر کن بائن بین گزارش آز کرتو اس مصیبت نش آزاد تاکہ اس پوسہ جمع تو بہ ہا امس بچس بیت پی جی آئی چندی گڑھ نیت تک علاج کر گند امس بین تر تم نیچے لکچ تو یہ گند تم بچن ستھ بیس روزہ کھانا سہارا یہ نک اک مے تو بہت وی گزارش کر تمام بائن بین کشمیر کن کہ مے کرو آز مصیبت نش آزاد مے آس نک ویڈیوس مز مان ووتمت کی مگر آز آ آج مے وتن ام لحاظ کہ بہ آس وی تنگ تنگ آس بہت مے ستو تہ مے ستاون تہ امس گھن مدت گھن بہ آز گزارش کر تمام کشمیر کن بائن بین مہربانی تو مہربانی کرت آج چھو ثواب زین آج چھو حج زین یہ کرزو یہ ویڈیو تیوتہ شیئر تاکہ آز گسا بہ مصیبت نش آزاد مے کرتو آز مصیبت نش آزاد تاکہ بہ ہکان بچہ ٹھیک کرت اس نہ دہ تو نہ رات امس بچہ سن سی رات دہس آن کشن اس نندر تھی وی کر اس گئی ٹور وری برابر نہ شونگن سی تو یہ وی مے سمجھ بہ کیا ون تر وجہ کہ بہت ڈپریشنس من شکار گومت مہربانی تو مہربانی کرس بہ اخ گزارش کر پن کشمیر کن بائن اس کرتو مصیبت نش آزاد امس باہ لچھ روپیے ضرورت امس ایسٹیمیٹ فائل پی جی آئی چندی گڑھ باہ لچھ لیور تو کڈنی ٹرانسپلانٹیشن تو بہ ہک نا مے طاقت کہ بہ کتے ہک انک باہ لچھ روپیے نہ بہس وی موزور نش گومت بہس وی اخ موزور بنیومت بہن یمس بچہ سن ست کیاز تائی امس لگ مے پہ مے وی رفتارا کی بہ پوسہ زین سم تہ نہ ہیک بہ کن جائے انت پوسہ نش مے تس کھان صورت بہ ہکان امس بچس لگت پوسہ ٹور بچہ باہ شیت گرام پہ دہ کلو تین کور مے امس کی کور مے کوشش امس وزن کھک کھارنس یت پہ اکن امس وزن کھسن کھین تر بہانہ یہ کہ امس لوٹ تو کڈنی ٹرانسپلانٹ ناظرین کرام تہ آسو بوزمت کہ کیا نومان سیار سندس مالس ماج ہند ون کچھ بے بسی تو کچھ لاچری ونکس شیر کھور بچہ سہ کتہ تکلیفس مز مبتلا تہو پان تمت ڈاکومنٹیشن تمہن لگ بھگ ساری مکمل یہ پی جی آئی چندی گڑھ ڈاکومنٹ یت پہ ڈاکٹرن باضابطہ پہ لکھت دتمت کہ ان باہ لچھ روپیے امس بچس لیور تو کڈنی ٹرانسپلانٹ کرنس لگان یم پتہ مسجد کمیٹی سے محلہ کمیٹی سے تمو تحریری پہ لکھت دتمت کہ امس کرو سا مدد امس یوتہ مدد تھی ہوں کر تیوتہ مدد کرو امس کیاز کہ اس یہ بچہ اگر اکس بڑس انسانس دود سہ ہاں ونت مے فلان تانس دگ مے فلان جائیں تکلیف بہس نک دگ برداشت کرتھ مگر اس یہ بے زبان بچہ کتان کر ام سند یہ دود دگ یہ تکلیف آن زیادہ انسانس مشکل باسان اگر یم سات پی جی آئی چندی گڑھ گھنے تمہیں برو اس صورہ میڈیکل انسٹیٹیوٹس مز تمس بچس علاج کرنا یت پہ تمہن رقم نہ آن کن ہوں نمو اس علاج سہ مکمل کر تمہیں تھوڑا بہت رقم آو یمو نیو پن بچہ پی جی آئی چندی گڑھ یہ پتہ ایٹ دا اینڈ ڈاکٹرن وون کہ امس وی لاسٹ لاسٹ آپشن اس آپریشن تو ان ڈاکٹرن ڈیٹ تہ آپریشن مگر رقم نہ آن کن ہوں نم ہاسپٹل موقع پہ وتھ تو سہ آپریشن ہوں امس منعقد گھت کھین ون سن یہ گزارش کہ ان کرو مدد تاکہ اس یہ شیر کھور بچہ اس پھلوُن گلاب کرو امس پھلنس مز تو بوڑ گھنس مز مدد تاکہ پگہ کھت یل یہ پنس مالس پن بین روزہ یتنس اخ ڈھ اخ چاند روزہ پن بین یہ مزید سٹوری ہے تمہ تہ نشن بہ اس دیو اجازت خدا حوالہ۔